رشتيدار رڙ ڪري چوندو آ، او وڃڻ وارا! مون کي سلام ته ڪندو وڃ، مون کي دعا ته ڏيندو وڃ. مئا مقامن ۾ سڪن ڪاڻ سلام، الله آڻ قيام ته پسون منهن محمد ڪريم جو. او مٺا! اسان سنين جو عقيدو آ ته ميت قبر ۾ باخبر آ، زنده آ، سلام ٻڌندو آ، سلام جو جواب به ڏيندو آ. جيئرن جي ميتن کي خبر پوندي آ ۽ مقام ۾ جيڪي پوريل هن نه انهن جي به هڪ ٻئي ۾ ملاقات ٿيندي آ. سڄي دنيا جي وهابين جو چڱو مڙس آهي ابن تيميه. ابن تيميه جو شاگرد آهي ابن قيم. انهيء لکيو آهي ته ميتن جا روح هڪ ٻئي ۾ ملندا آهن، ڪچهريون ڪندا آهن، رهاڻيون ڪندا آهن.